الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد نواصل درسنا في هذا الكتاب. النواسخ لا ينمال لنا وإما العوامل. طيب يتوصلنا إذن من أحكام النواسخ توصلت لدقمه النزال. ومن متصرفات زال بعد النهي قول الشاعر إن الخفيفنا إلى اللهم السلام. إذا متصرفات مالت أصل تصريف لا ماضي مطال كذابوا على مضارع مطال مصدر مبال على اسم الفاعل اسم المفعول بمولو كالو كماضي ليلا يلا يسرال بلنال. من متصرفات زال بعد النهي شرطنا ومدي كزال بستفيد وينفي ويشبه النفي مقدم. قول الشاعر صاحي شمر ولا تزل ذاكر الموت فنسيانه ضلال مبين. مدي ملحلاي ما سلفنا له قولهم في صاحب صاحي شذ لمعنى فيه اصطلاحي لأن منادى مضافنا من رخموا ليلا علم عدلم. المهم لكثرة الاستعمال وكذا بعالم قيسه ورخمه صاحي مالت يا صاحبي مالت أنت قادنيا هوي مالتنا شمر سكسك إلونا لنا ما سكسك متاوكو كهنا. المهم تهيئ مالتنا تدقس تزقات تشمير مالتها أننا نسو ويم هلهم سولي ولا نسلا سرا لي سرا سفل تشمير يا رجال الجن إيه النجرونم سريون رزم على كهنا من يا رجال تقلل يا رجال سيلا عندي أنكر يا سرا لي سرا سفل አሁን የተፈለገው ተሽሚር ተሐዩ አርግ استعداد አርግ ለሞት ነው። ولا تزل ذاكر الموت ሞትን የምታስታውስ ከመሆን አትወገድ። ለምን فنسيانه ضلال مبين ሞትን መርሳት ግልጽ የሆነ ጥመት ስለሆነ ፋይቱ እንግዲህ ተዕሊልያ ናት። لأن نسيانه እንዳለ ስለዚህ لا تزل ይሄ ለናህያ ተቀድማት ገብታ ከነሂ በኋላ ስለተገኘ የዛለ ሙዳሪዕ ስለሆነች ስምን ረፍዓ ኸበርን ነሱባ መጣች። طيب يوجه لنا الاعراب እዛዩና አላሙ መካከል ያለችው አሊፍ ደግሞ ምን ሆነች? ያሸባ ተጣለች። ለልቲቃ ሳኪነን ነው የምትወርቀው። ተዛሉ ቢባል አትጣለም ነበር። እቺ ላ ስትገባ ላሚቱ ለጃዚም ስለምትሰከን አሊፊቱ ጋር ልቲቃ ሳኪነን ስለሚኖር ቃዒዳው ልቲቃ ሳኪነን ሲገኝ መጀመሪያው حرف لين كهنا يودقال ካልሆነ ምን እናረጋለን ብለና ተሐረካ. طيب صاحي منادى مرخم صاحب على غير القياس قدم እንዳልነው قياس እንግዲህ شرط አለ ለተርኺም እሱን አላሟላም ነው። وشمر بكسر الميم فعل امر ولا حرف نهي واسم تزل مستتر فيها وجوبا. لأن زون فاعل نو بلنا بمضارع تا سلتجمر فاعل استتار قدتا سلميون أهونم ياو مجازا أسماء هذه الأفعال من يبالال بلنا لشب مجازا فاعل تبلو يتطرر سلزي يزاني فاعل مسلمي استتار قدت. وذاكر الموت خبرها ذاكرة لو خبرها هو مضاف والموت مضاف. فلذي من متصرفات زال بعد النهي لا تزل. ومثالها بعد الدعاء قوله واو يصفى المسلين واو محل اللوم كدعاء بهالا دقمو يذو الرمى مبالو سوينا يالو إلى المسلين من الطويل ألا يسلمي يا دار مي على البلا ولا زال منحلا بجرعائك القطر. نقولك قصيدة طويلة بزنات لها بشر مثل الحرير ومنطق رخيم الحواشي لا هراء ولا نزر. رخيم الحواشي لا هراء ولا نزر. وعينان قال الله كونا فكانتا فعولان بالألباب ما تفعل الخمر. طيب بزيلات አሁን እኛ ሻሂዳችንን አላ ተልስቲፍታህናት የስለሚ ጂያ እንግዲህ እስለሚ ላይ ገባች
መድኹሉ አይደለም ሙናዳ የሚሆን ነገር ስም ነው ኒዳ من خصائص ምንድነው ብለናል ስለዚህ መድኹሉ የለም ሰላም ሁኚ አለ ያ ዳረ መየ አንቺ የመያ ቦታ መየ እንግዲህ አንዳንድ ሸዋሂድን የሚሸርሑ ሰዎች ተርኺሙ መየተ ስሟ መየት ነበር የሷ ተርኺም ነው የሚሉ አሉ ከልዓይኒ ሌሎች ደግሞ ስም ሙስተቂል ራሱን የቻለ ነው መየ የሚሉ ይኖራሉ المهم የመያ የመህቡባውን ሀገር ነው ሰላም ሁኚ የሚላል على البلا علان እንግዲህ بمعنى من ካረግን ከመበስበስ ሰላም ሁኚ علان ደግሞ بمعنى معም ያረጋሉ መበስበስሽ ጋር በልየተው የብላ ይባላል بمعنى خلق ማለክ መበስበስ ማለት ነው እንግዲህ ለቃ ሄዳለች ወንቶ ሆኗል ሀገሩ እሱን ሙኻጠባ ያረጋው ነው ሰላም ሁኚ በስብሰሽ ሌላ ችግር እንዳያጋጥምሽ ይሄ ሻሂድ የለውም ሻሂዱ መጨረሻው ላይ ነው ولا زال منحلا بجرعائك القطر شاهد الزلاي ነው እንግዲህ ولا زال አይወገድ ይላል منحلا የተንባባ ከመሆን منسكبም ومنصبም ማለት ነው የዛለ خبሯ እስሟና እሷ መካከል ጣልቃ ገብቶ ነው بجرعائك بفنائك ይላል جرع ማለት ምን ማለት ነው فناء بكسر الفاء እንዳንፈታው ፋው ፊና ማለት ፊናው ዳር ፊት ለፊት ያለው ይሄ በረንዳ ወይ አካባቢ ምን ነው እሱ ፊና ይባል አልቀጥሩ ማለት ዝናቡ የተንባባ ከመሆን ዝናብ እንዳታጪ ዝናብ አላህ ያጠጣሽ ነው ዱዓ እንግዲህ አሁን ይሄ ላ ዛሂሩን ስናየው ነፊ ይመስል ነበር እሳቸው ግን ሚሳል ለምንድን ነው ያረጉት ለዱዓ ነው የተፈለገው ዱዓ ያረገ ስለሆነ فالقطر اسم زال مؤخرا ومنحلا خبرها مقدما ስለዚህ ይሄ ተወስጥ ወደፊት የሚመጣልን ሁክም ነው ያ ሸባብ في جميعها توسط الخبر اجز ይላሉ ሁሉም አሁን ያሳለፍናቸው አፍዓሎች እንዳለ ከካነ ጀምረው እስከ መጨረሻ ስንት ናቸው ብለናል ያ ሸባብ 13ቱ بينها وبين اسمها خبرها توسط ማድረግ ይችላል بما فيها ليس ከሁሉም መቀደም እሱን ደግሞ ወደፊት ይማ المهم አሁን ምንድን ለሚሉት ሻሂዳ መጡት ይሄ ሰውዬ من متصرفات زال ወይም مثال زال متصرفات አይደለም ማዲ ነው زال ከዱዓ በኋላ ሰርታ መጣይ ሌላ ለምን ሻህር ሊሆን እንችላል ይያልን ነው አሸባ لتوسط الخبر بين العامل واسمه شاهد ይሆናል ቤቱ واضح ነው طيب وقيدنا زال بكونها ماضية يزال እንግዲህ ማዲያ ብለን ነው የምንቀራቸው ይሄ ሙተሰረፋት ነው ይሰላል ይላል የከውናው ሀ የሚለው ስሟ ነው ማዲያ የሚለው ለመስደሩ ምንድነው ያለው خبሩ ነው طيب ተሰረፋት ውስጥ ይገባ ትናንትና ቀይደናል እንግዲህ ዛለ የዛሉ ሙዳሪ መሆን አለባት ብዬ የቀየድኩት አሉ ሻሪሑ ረሂመሁላህ ለኢኽራጅ ዛለ ማዲ يزول ዛለ ሆኖ ማዲው ሙዳሪዑ يزول ሲሆን እሱን ለማስወገድ ነው የيزولون ማዲ وزال والاخراج زال ماضي يزيل ትናንት ያልኩት ማለት ነው ትናንት ያልኩ ይመስለኛል فانهما تامان زال ሆኖ ማዲው يزول ከሆነ ማዲው فعل ነው ብለናል ታም ነው زال ሆኖ يزيل ከሆነም ታም الاول منهما ماضي يزول ማለት ነው قاصر بمعنى ذهب وانتقل مثال امتثال يا شباب في فاطر لا نعم سمونه سمون አይደለም يا شباب ይሄ ان الله يمسك السماوات የሚለው ነው አቅሰሙነው ስሙን فاطر لا يا شباب واقسمونه ان الله يمسك የሚለው ነው ስሙን واقسموا طيب ስለዚህ እዛ ላይ አሁን ይሄ አንተ ዙላ እያለ ስለሆነ አንተ ذهب وتنتقل ማለት ነው ቃሲር ማለት ላዚም ነው ዛለ ሆኖ ሙዳሪዑ يزول ከሆነ ቃሲር ሆኖ ላዚም ስለሆነ ቃሲር ማለት የላዚም ማዕና ነው ከሱ እየተጠነቀቅን ነው ማዲ የዛሉ ያልነው አሉ والثاني يزيل ماضي ደግሞ متعد لواحد بمعنى ماذ يميز زال ሆኖ يزيل ከሆነ ينصب واحدا ቃሲር አይደለም ናቂስ አይደለም ምን እንለዋለን فعل
متعدي يتعدى لواحد مثالم تنانت بلنا ስለዚህ ከሁለቱ ለመጠንቀቅ ነው ምን ያልነው ማዲዎቹ ራሳቸው ያጀባብ ትናንት ባልኩት መሰረት ይለያያሉ ተቅዲራ የየዛሉ ማዲ ፈዕለ ነው ብለና የየዙሉና የየዚሉ ማዲ ደግሞ ምንድነው ብለና ፈዓለ ነው ማዲያቸው በዛሂር بعد الاعلال እንኳን አንድ ቢሆኑ በተቅዲር ምን ይሆናሉ ይያልን ይለያያል وهذه الاربعه አሁን ያልናቸው ማለት ነው አራቱ ነፊ መቀደም ወይ ደግሞ ነፊ የመሰለ መቀደም አለበት ሊሰሩ ዘንዳ ያልናቸው ማዓኒያቸውን ሲናገር تفيد اتصاف الاسم بالخبر ስማቸው በخبሩ መወሰፍን ነው የሚጠቅሙት አሉ على سبيل الاستمرار በቀጣይ መልኩ مذ كان الاسم قابلا للخبر ስሙ በخبر መወሰፍን ተተቀበለ ጀምሮ ሰውየው እስከሚናገር ድረስ በዛው ላይ ሙስተሚር መሆኑን ይመራል طيب وسبب دلالتها على هذا الاستمرار هما الى لنا اربعه ያልነው دلالتها ነው የሚባለው ምን ቦታ የለውም አሁን ባልነው በእስትምራር ላይ የመምራታቸው ምክንያት انها بمعنى النفي نفي ሳይገባባቸው ያሸበው ዛለ ፈቲአ በሪሃ እንፈከ አራቱ قبل النفي من نبر معناቸው አሉ نفي ነው معناቸው አሉ فاذا دخل عليها النفي نفي ሲገባባት صار معناها لنفي النفي ነው نفي النفي ነው የሚለው እናንተ صار معناها ብሎ ምን ይላል እንኑ ጋር ለማለ የለም የኛን ንስኻ አይደለም ጠይቀው የኛው ቢጫ ኪታብ ያዛችሁ ላም የለውም طيب ስለዚህ ነፊ ሲገባባት معناዋ ምን ሆነ نفي النفي نفيም ይቻላል صار معناها ان صار اسم ካረግን نفي النفي ወይ ደግሞ صار نفي النفي معناها يسم نفي اسمها مؤخر አድርገን معناها خبر مقدم እንግዲህ ናፊያ ሳይገባባት ናፊያ ነበረች نافيا ስናስገባባት ምን ሆነ معناها نفي النفي ሆነ ونفي النفي استمرار الثبوت نفي النفي ደግሞ ምንድነው የሚሆነው ይሄ ثبوቱ መቀጠሉን ነው የሚመራው በዛ አይነት መልኩ ነው ለዚህ የጠቆመችው አሉ وانما قام النهي والدعاء مقام النفي نهينا دعاء نفي ቦታ ይቆማል ከሱ በኋላ ይሰራሉ ያልነው لأن المطلوب بهما زلا ደግሞ ሚም ተጽፋላችሁ የቀድሞን ሚም እዚህ ማምጣት ነው በሰበቡ دلالتها ብለን እዛ ሚሙን ጥለን እዛ ላይ ደግሞ ሚም ማምጣት ነህይና ዱዓ እንደዚህ የሆኑት መቃመ ነፊ የሆኑት ለምንድን ነው የሚፈለገው በነህይና በዱዓ ترك الفعل وتركه نفي لا تسل ذاكر الموت በማለት የፈለግነው ምንድነው ያ ሸባ موتن نعم لأن المطلوب بهما أي بالنهي والدعاء معناتنا ترك الفعل وتركه من النوال النفي سلهنا ينفي معنا سليازو الناس نفي بوتا نفي يتكوت للزهنا ስለዚህ እነዚህን ያራቱን በዚህ ጨረሱ والقسم الثالث እንግዲህ ያለ ሸርጥ የሚሰራ አለ ብለናል ሸርጥ ተቀዱም النفي او شبه የሚሰሩ አሉ አራት ብለናል ያለ ሸርጥ የሚሰሩት ወደ ስንት አድርገናቸዋል ወደ 8 አሁን ደግሞ 4 እና 8 12 ይሆናል ከ13 አንድ እየቀረን ነው ከ13 ናቸው አይደል ያልነው والقسم الثالث ما يعمل هذا العمل الرفع الاسم ونصب الخبر بشرط أن تتقدمهم المصدرية الظرفية وهو دام خاصة بالشان مالتنا خاصة مالت دام بالشان قدي دام لرفع الاسم ونصب الخبر ولا شرط علات ما متبال لتقبع ياتش ما من مهن اللبات ظرفية مصدرية ما كالقبع تسرع ولازم ويمنا من دنو متهونه ما قبتا مصدرية بالشام كهونج ليلا بليلا نتنو من نصبه ሁለቱንም መሆን አለባት ظرفيه مصدريه ومثل كان دام مسبوقا بما كأعط ما دمت مصيبا درهما الى صاحب الخلاص نحو واوصاني
بالصلاة والزكاة ما دمت حيا الآية 31 من سورة مريم سلزاوني ما دمت حيا تاوس موانو حيا منوانو يالنو لدام خبرا دامنات يا شباب እንግዲህ ضمير الرفع المتحرك ገብቶባት የሆነ የተጣለ የተቀየረ ምን ያለ ነገር አለ ይሄ የሰርፍ ፈን እና አሁን እዚህ ላይ ይሄ ማዱምቱ ያለው وتصدق ما دمت قادرا تصدق ما دمت قادرا እንግዲህ ያ شباب ይሄ አውሳኒ ያለው መቀደም ሸርጥ ነው ማዱምቱ ሀያ ለማለት ሊባል መባል ይችል ዘንድ عامل መቀደም አለባት وتصدق ما دمت حيا يتصدق مقدم علبت ما دمت حيا ابتداء يبالم ودفيت እንደሚያብራሩ وسميت ما هذه مصدرية لأنها تقدر بالمصدر المضاف إليه الزمان مصدرية يتبالتشو سلاوا ጋር ወደ መስደር ዙራ ያ መስደር ደግሞ የሚቀደረው ظرف ምን ይሆናል ወደ መስደሩ ይጠጋል አሉ وهو الدوام وسميت ظرفية لنيابتها عن الظرف مدة قال المضاف عن الظرف المضاف وهو المدة وأصل ما دمت حيا مدة ما دمت حيا نبرال فحذف المضاف مدة ملو وهو المدة وناب المضاف إليه وهو ما وصلتها عنها دي مدة تونايتو لأن سويت عن المدة مؤنثانات وإلا مضاف كان عنهم لأن الانجلال في الانتصاب على الظرفية سلزيه ما دمت يالو دوام املو مدة كملو تتكتو ينصب على ولهذا لزهما كظرف يتتكلمه ما وصلتها افتقر الكلام إلى عامل في الظرف يصفل قوال قد من دالنو تصدق ودالونا وأوصاني تتم به الجملة بذا بعامل جملة متملابت يون وامتنع أو وامتنع مجالال أن يقال ابتداء أن تجمره من عامل ساتامتا ما دام زيد مقيما نيبال معنى يسد ما دام زيد مقيما من مالتنا ما دام زيد نعم مقيما من مالتها اللب أقيم ما دام زيد مقيما ይሄ ማዳመ ዘይዱን የሚለው ማዕሙል ነው ምን ያስፈልገዋል ይያልን عامل ያስፈልገዋል فلو فقدت ما نحو دام زيد صحيحا እንግዲህ ዳማ ላይ ምን አልገባም ያጀባ ما የለም كان المنصوب زلا የተጻፈኛ ካለ ቦታው ገና ስላልደረሰ ይፋቃል ወይ ይሰረዛል كان المنصوب بها حالا لا خبرا እንግዲህ ዳማ فعل ماضي ነው قاصر ነው ጭናቂ ሳይቱ አይደለች ዘይዱን ምንዋ ነው ፋዒሏ ነው በፋዒሏ ስትብቃቃ قاصر لازم ይባላል صحيحا ምንድነው ያልን حال بخبريه ሳይሆን እየተነሰበ ያለው በሐልያ ነው كان المنصوب بها حالا لا خبرا ለዚህ يا شباب እንግዲህ ايه ትንሽ የሚያስቸግር መስአል ነው ላዚምም ቢሆን حالን ይነስባል يا شباب لازم حالንም ይነስባል ظرفንም ይነስባል ተሚዝንም ይነስባል لازم የምንለው ምንን አይነስብም مفعول بهን አይነስብም ማለት ነው አለዛ العامل في الحال هو العامل في صاحبها طيب وكذا إذا وجدت وكانت مصدرية لا ظرفية ما تجيت نبر ግን مصدرية ብቻ ሆነች معنى الظرف የላትም የሚነስበው حال ነው እንጂ የሚባለው خبሩ አይባልም نحو عجبت مما دام زيد صحيحا نعم አሁን እቺ ማ ምንድናት ይያሉ ነው ያሸባ مصدرية ብቻ لأن المعنى يزج جملة ترجموا له عجبت من دوامه صحيحا صحيح ሆኖ ጤናማ ሆኖ ከመዘውተሩ ተደነቅኩ ማለት እንጂ لا من مدة دوامه تعجبو ከምንድን አይደለም لا من مدة دوامه ስለዚህ ሙዳን ታልተካች ظرفን ሳልተካች መስደርያ ብቻ ከሆነች የሚነሰበው ነገር
حال ነው የሚሆነው ማ ጠፍታ እንደሚነሰበው ነገር ስለዚህ ቅድሙ ላይ በቀይ የጻፈው የኛ ላም ሙደቲ ደዋሚ የሚለውን ቅድም ቸኩሎ ጽፎታል እዛ ላይ ቦታ የለውም ብለን والظرفيه تلزمها المصدريه ልብ በሉ እንግዲህ ደግሞ ይሄም ቃዒዳ ያስተማሩ ማ ظرفيه ናት ካል تلقائيا ምንድናት ይያልን ነው ያሸበው والظرفيه تلزمها المصدريه والمصدريه لا تلزمها الظرفيه واضح ነው አባባሉ ስለዚህ ظرفيه ከተባለ تلقائيا مصدريه ናት ولا يلزم ودليل ደግሞ መስአላ ሲመጡ ምን ይያለው ነው አይዘንም አሉ من وجودها هما ይላልኛ እንግዲህ هما ይሄን ሙዳ ظرفيانና መስደሪያን ፈልጎ ሰንተውት ከሆነ المهم ما المصدريه الظرفيه ከመገኘቱ አይዝም من وجودها ማለት ما المصدريه الظرفيه وجود العمل المذكور ምን ማለት ነው ይሀባባለ እንግዲህ ማለት ዳመ ልትሰራ ዘንዳ من مقدم አለባት ብለናል ከሷ ما المصدريه الظرفيه ስለዚህ ما المصدريه الظرفيه ከመገኘቷ عمل መገኘቷ لازم አይሆንም ما مصدريه ظرفيه መሆኗ ሲያበቃ ዳመ ምን ልታረግ ትችላለህ ልትሰራ ላትሰራም ትችላለህ ማለት ምን ማለት ነው ያጀበው ما المصدريه الظرفيه የሸረጥነው መስራቷ ለመብቃቱ እንጂ ግዴታ ለመሆኑ አይደለም ነው በተዛዋሪ ይያሉ ያሉት ለምን ከተባለ اذ لا يلزم من وجود الشرط وجود المشروط شروط ይላልኛ መጀመሪያው ሸርጡ ከመገኘት መሽሩጥ መገኘት لازم አይደለም አሉ እንግዲህ መስአላ ኡሱልያ ውስጥ እየገቡልን ነው ደግሞ አሁን ሸርጥን ስናعرفው ምንድነው የምንለው ያሻው ما يلزم من عدمه العدم ولا يلزم من وجوده وجود ولا عدم عدل የሚባለው ሸርጥ ማለት ከጠፋ መሽሩጡ አይገኝ ሸርጥ ከሌለ ለምሳሌ ሶላት አሁን ጧሃራ ሸርጥ ነው ለሶላት ያለ ጧሃራ ሶላት አለ የለም የለም ስለዚህ ما يلزم من عدمه العدم ولا يلزم من وجوده وجود ولا عدم وذا بالتاركس ልትሰግድ ትችላለህ መሽሩጡ ሊገኝ ይችላል ላትሰግድም ትችላለህ አሁንም እቺ መልመስደሪየ الظرفيه ዳመ ለመስራት ሸርጥ ናት ማለታችን ሸርጧን አሟልታ ልትሰራም ትችላለህ ላትሰራ ትችላለህ ማ መስደሪየ ظرفيه ከሆነች የግድ ዳመ መስራት አለባት አንልም ማለታቸው ነው والله اعلم واعلم أن خبر هذه الأفعال كخبر المبتدأ يكون مفردا وجملة ذات رابط يربطها بالاسم እንግዲህ ሙብተዳና خبر ላይ እንዳሳለፍነው خبر ሁለት አይነት ነው ብለናል እንደ ሙብተዳ አይነታቸው ቢለያይ እንኳን ሙፍረድ አለ غير المفرد አለ ብለናል አሁን ያልናቸው አፍዓሎችም እዛው ሙብተዳና خبر ላይ ገብተው ስለሆነ የሚነስኹት خبر እዛ ሙብተዳ ላይ ይቻላል ያልነው خبر እዚህም ላይ ይቻላል ሙፍረድ ሊሆን ይችላል እስካሁን የመሰልናቸው አምሲላዎች ጁምላም ሊሆን ይችላል ባይሆን ጁምላይቱ ራቢጥ ያስፈልጋታል በስም የሚያስራት አጅነብያ እንዳትመስል وظرفا وجارا ومجرورا ሊሆንም ይችላል شبه الجمله ምንላቸው متعلقين بمحذوف وجوبا ظرفና ጃር መጅሩር ምን ተለጠሉበት ነገር አለ وجوبን የተጣለ እንግዲህ وجوب ለመሆኑ ያው ከውን ሙጥለቅ ሲሆን ምን እዛ ላይ ባሳለፍ ነው ተፋሲል ويجوز تعدده እንግዲህ واخبروا باثنين او باكثر የሚያበቋሉ ብለናል صحيحም እሱ ነው ብለናል خبሩ مستقل ሆኖ ቁርአን አንድ አምስት خبر አግኝተናል ብለናል ዘይዱን ካቲቡን ሻዒሩ አሁንም አንተ ካነ ዘይዱን ካቲበን ሻዒራን ልትል ትችላለህ ተዓዱዱም ይቻላል والأصل فيه أي في خبر هذه الأفعال أن يتأخر عن الاسم والعامل أصل تركيب دزنه فعل عامل يمتع سمو يقتلال خبر بسوستنيا درجة يمتعال ويجوز في خبر هذه الأفعال كلها أن يتوسط بينها وبين اسمها أهون يسألفناتشو أسرع سنتناتشو لنا سوستو توسط ماترق يشلال وفي جميعها توسط الخبر أجزلال وكل سبقه دام حضر دام كونت እንግዲህ መልመስደሪያ الظرفيه ይመጣል እሱ ላይ
المهم وفي جميعها بلوات على خلاف الأصل ينقضي خلاف الأصل مقدمه ويتوسط طالق مقباته على خلاف الأصل لمن يبقى أبتن إلا سنقروا لقوة عملها مسراتها كقوة سلالة نظرا إلى كونها أفعالا بمولو فعل وجه ناتشو لنا ليهونا سلف ناتشو الأصل في العمل للأفعال سلونا فجاز أن يتصرف في معمولها بين نسخة أن تتصرف في معمولها ولتتا يسعفين ورا نحو مثال سيامته وكان حقا علينا نصر المؤمنين الآية 47 من سورة الروم فحقا خبر كان وقد توسط بينها وبين اسمها على خلاف الأصل نجي كان مما وجبه الله سبحانه وتعالى عليه تفضلا نجي واجب يلبتم دقم مسألة عقدية واستندان قبانا اندان نتشجر وكان حقا علينا እንግዲህ ካነ መጣ ቀጥሎ خبر መጣ على خلاف الاصل علينا የሚለው እንግዲህ በሐቀንም እንጠለጥል ይችላል በነስሩም እንጠለጥል ይችላል ነስሩ ስሟ ሙአኸር ሆነ طيب ስሟና አሚሉ መካከል خبሯ ተወስጥ አድርጎ ገባ على خلاف الاصل وهو نصر المؤمنين እናንተ ንስኻ ላይ ላይኖር ይችላል وهو نصر المؤمنين የሚለው ومثله قول الشاعر شاعر እንግዲህ مشهور ይሄንን ሼር ያለው አሰማው አልብኑ አዲያ አልይሁዲ ስነው ይላሉ وقيل اللجلاج الحارثي انه ያለውም ይባላል والأول أشهر يسمعوا አልኑ ሌሎችም ቤት አብረዋሉ سلي إن جهلت الناس عنا وعنهم فليس سواء عالم وجهول من الطاويل ነው ይላል እንግዲህ ያው خلفيه ያለው ሰው ይወዝናል فعل مفعول ነው የሚባለው ጣዊል ተብሏል ኢላልዎች አሉት እሱን አድርጎ ምንድነው የሚለው ሰሊ ጠይቂ እንጀህልቲ ካላወቅሽ الناس የሰሊ መፍዑል ነው ሰዎችን ጠይቂ عنا وعنهم ከኛም ከነሱም ሚሙ ሲضمم ነው ወዝኑ እንትን የሚለው مستقيم የሚሆን فليس سواء شاهد الزلاي ነው እኩል አይደለም عالم وجهول የሚያውቅና የማያውቅ እኩል ስለማይሆን ጠይቀሽ ተረጂ ነው የሚለው ሰውዬ ሻሂዱ እንግዲህ ሰውዬው خطب امرأة ሴት አጨ በሱ ላይ ተደርቦ ሌላ አጫባት አጫት እሷን ይሄ እንግዲህ አጃይብ ነው ብያለሁ ካሁን በፊት ዝም ብላ ተቀምጣ ኑራ አንዲት ልጅ ያሸባባ አንድ ሰው ሲገባ ከዛ በኋላ ትፈልጋል ይሄ مجرب ነው طيب المهم እሷ ማለት ለልኻጢብ الثاني ስለዚህ እንዳትሳሳቺ የኛንና የነሱን ሐለት እንጀህልቲ የጀህልቲ መፍዑል ተጥሏል ብለዋል እንጀህልቲ ሐለና ወሐለሁ አሁን የገቡትን ሰዎች ሐለትና የኛን ማታውቂ ከሆንሽ በኋላ እንዳትጸጸቺ ጠይቀሽ ተረጂ ያለ ነው እኛሱ አያሳስበን የሚያሳስበን فليس سواء عالم وجهول እንግዲህ ሰዋአን ጣልቃ ገብቶ መጣ ለይሰና እጀሁል መካከል ለይሰም እንግዲህ ተወስጥ እሷ ላይ ይቻላል ባይሆን ከሷ አስተቀድሞ ከለይሰ በፊት የሚለው ላይ ወደፊት ተቀድም ላይ እናል فسواء خبر ليس وقد توسط بينها وبين اسمها وهو عالم نعم عالم نو سموا جهول وما عطف عليه جهولንም ያው በስሟ ላይ ስለተዓጠፈ ስሟ ይባላል የስሟን حكم ስለሚይዝ አለዛ خبر اسمها عالم وقد يكون التوسط واجبا መሃል መሆኑ ምንድን ሊሆን ይችላል አሉ ደግሞ ግዴታም ሊሆን ይችላል نحو ما كان حجتهم إلا أن قالوا الآية 25 من سورة الجاثية ይሄ እንግዲህ አሳልፈናል مبتدأና خبر ላይ وخبر المحصور قدم أبدا كما لنا إلا اتباع أحمد ስለዚህ ይሄ خبر محصور ከሆነ ያልዛ ላይ ስላሳለፍ አሁንም ይሄ حكم ያው ስለሆነ ይሄ حجتهم ያለው متوسط መሆኑ ምንድነው ያልን ነው ያሸባ بين كان وإلا أن قالوا ይሄ መስደሩ አን መስደርያ ስለሆነ መስደሩ ምንድን ሊሆን ነው إلا قولهم هنا لكان سموا ተወስጡ ዋጅብ ነው እዚህ ላይ የሚፈስሉ ሰዎች አሉ ሙጥለቀን ነው ያሉት ፋኪሂ ሙጥለቀን የሚለውን ያረጅሐሉ ማለታቸው ነው ሳይ وممتنعا
توسط دقمو ممتنع ليهن يجلال نحو كان موسى صديقي انت قل كلم موسى اعلى زلا يصلفنا مساله يملسنا اعرابو يسمام يخبرام تقديري كهنا قرينا كليله የመጀመሪያውን ምን ማድረግ ነው የሚወጅበው ሙሳ ስሟ ነው صديقي من وانا ويالنا خبره موسى خبر صديقي اسمها مؤخر ارجو معرب ايتشال قرينا كلل طيب زلاي ممتنعنا وتوسطوا ويجوز تقدم اخبارهن عليهن ساعد درسال زلاي نقفوا لنا الله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه